اڙي هاڻي هيئن ڪري تون وڃ هوڏي زمين تي چڪر ڏئي آ. ڇا ڪيان بابا؟ اڙي زمين تي چڪر ڏئي آ. امين کي ڳولي اچان. بابا اڄڪلهه ماڻهو وڏا بيمان آهن، امين ڪير به ڪونهي. ڇا امين وٽ امانت رکڻي آ ڇا؟ اڙي امين نه ٿو چوان، مان چوان ٿو زمين تي چڪر ڏئي آ زمين تي. ڪٿي فصل سڙي ته ناهي ويو، سڪي ته ناهي ويو. اها ڳالهه ڪن سمجهيس سمجهيس. ڇا سمجهي وئين؟ اهو ئي ته دڪان تان نقل وٺي اچان. نڀاڳا مان ٿو چوان فصل تون ٿو چوين عقل. ها عقل آهي بابا عقل مون ۾ جام آ بس ٻڌان رڳو گهٽ ٿو. عقل اٿئي؟ جام عقل اٿئي. اڙي اهڙو عقل ته الله دشمن کي ئي نه ڏي. عقل ته ٿي ڪن ڪونه اٿئي. اڙي يار بابا تون ڪاوڙ نه ڪندو ڪر جيڪا ڳالهه ڪرڻي هجي نه قرب سان ڪندو ڪر. اڙي ٻيو ڪيئن سمجهايان قرب سان. صبح کان وٺي قرب سان سمجهايان ته اٿو ٻيو ڪيئن تئو مليائين. بابا هاڻي ڪاوڙ کي ختم ڪر اهو ٻڌاء ته مون کي ڪرڻو ڇا آهي؟ اڙي تون ٻيو ڪجهه ئي نه ڪر تون وڃي ماڻهن کي ٻڌاء ته کبڙ چريو ٿي ويو آهي چريو ٿي ويو آهي کبڙ بس. بابا الله توکي حياتي ڏي مان ڇو ماڻهن کي چوان ته کبڙ مري ويو آهي. خدا جي مار پوي ڇا نه توکي ڪم چوڻ معنيٰ پنهنجو پاڻ کي ذليل ڪرڻ آ. بخيل نه ها مان صحيح چوندي آهيان تون هر ڳالهه تي بخيل ٿي ويندو آهين. اڙي اڃا مان ڇتو نه ٿيان، صبح کان وٺي هڪڙو ڪم ٿو سمجهايانء، شام اچي ٿي آ ته اڃا تون سمجهيو ناهين. ان کان اهو ڀلو نه هو ته مان پاڻ وڃي چڪر ڏئي اچان ها. خچر وٺ ني. واه بابا واه اڇي ڏاڙهي ۾ واه شوق ٿو ڪرين. خچر! مان چوان ڇا ته تو خچر. خچر وٺ. جا جي مار پئي مون کي تون ڇتو ڪري ڏنو آهي.